بەشىنچى، يەتتە يۇلتۇز، 12 بۇرج ئېيتىلىدۇ. خۇدانىڭ نامى بىلەن سۆزۈمنى باشلىدىم. ئۇ ياراتقۇچى، تەربىيە قىلغۇچى، كەچۈرگۈچى ئىگەم. خۇدا پۈتۈن ئالەمنى ئۆزى خالىغىنىدەك ياراتتى. دۇنياغا كۈن ۋە ئاينى يورۇتتى. قارا، پەلەكنى ياراتتى. ئۇ دائىم ئايلىنىپ تۇرىدۇ. ئۇنىڭ بىلەن بىللە پەلەك چاقىمۇ چۆگىلەيدۇ. كۆك ئاسماننى ۋە ئۇنىڭ ئۈستىدىكى يۇلتۇزلارنى ياراتتى. قاراڭغۇ تۈن ۋە يورۇق كۈندۈزنى ياراتتى. بۇ ئاسماندىكى يۇلتۇزلارنىڭ بىر قىسمى بېزەك، بىر قىسمى يول كۆرسەتكۈچى، بىر قىسمى كۆزەتكۈچىلەر. بىر قىسمى كىشىلەرگە يورۇقلۇق بېرىدۇ، بىر قىسمى يول كۆرسەتكۈچى. ئۇنىڭدىن كىشىلەر يول تاپالايدۇ. بەزىلىرى يۇقىرىراق تۇرىدۇ، بەزىلىرى تۆۋەن. بەزىسى يورۇقراق بولسا، بەزىلىرى خىرە. بۇلاردىن ئەڭ يۇقىرىدا سەكەنتىر ھەرىكەت قىلىدۇ. ئۇ 2 يىل 8 ئاي بىر ئۆيدە تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىنكىسى، يەنى ئىككىنچىسى ئوڭاي بولۇپ، ئۇ بىر ئۆيدە 12 ئاي تۇرىدۇ. ئۈچىنچى بولۇپ كۇرۇد كېلىدۇ. ئۇ قەھرى بىلەن ھەرىكەت قىلىدۇ. ئۇ قاياققا باقسا، ياشارغان نەرسىلەر قۇرۇپ كېتىدۇ. تۆتىنچىسى ياشىق بولۇپ، ئۇ جاھاننى يورۇتىدۇ. يېقىنلاشقاننى، قارشىسىغا كەلگەن نەرسىلەرنى يورۇتىدۇ. بەشىنچى سەۋىت بولۇپ، سۆيۈملۈك يۈزىنى ئاچتى. ساڭا كۈلۈپ باقسا، ئۆزۈڭنى خۇشال تۇت. كېيىن ئارزۇ كېلىدۇ. تىلەك ئارزۇلىغانلار ئۇنىڭغا يېقىنلاشسا، ئۆز تىلىكىگە يېتىدۇ. بۇلارنىڭ ئەڭ تۆۋىنىدە يالچىق ھەرىكەت قىلىدۇ. ئۇ قۇياش بىلەن قارىمۇ-قارشى بېقىشقاندا تولىدۇ. بۇلاردىن باشقا 12 بۇرج بار. ئۇلارنىڭ بەزىلىرى ئىككى ئۆيلۈك، بەزىلىرى بىر ئۆيلۈكتۇر. قوزى باھار يۇلتۇزى، كېيىن ئۇد كېلىدۇ. ئەرەنتىر قۇچىق بىلەن بىر-بىرىگە يېقىن يۈرىدۇ. قارا، ئارسلان بىلەن بۇغداي باشى قوشنىدۇر. كېيىن ئۈلگۈ چايان بىلەن يانىڭ ھەمرىيى. ئۇنىڭدىن كېيىن ئوغلاق، كۆنەك ھەم بالىقلار كېلىدۇ. بۇلار تۇغسا، ئاسمان يورۇپ كېتىدۇ. بىلسەڭ، بۇلارنىڭ ئۈچى ئەتىيازلىق، ئۈچى يازلىق يۇلتۇز، ئۈچى كۈزلۈك، يەنە ئۈچى قىشلىق يۇلتۇزدۇر. ئۇلارنىڭ ئۈچى ئوت، ئۈچى سۇ، ئۈچى شامال، ئۈچى تۇپراق بولۇپ، شۇلاردىن دۇنيا ۋە ئەللەر پەيدا بولغان. بۇلار بىر-بىرىگە ياۋ. خۇدا ياۋغا ياۋ ئەۋەتتى، جاڭجالنى توختاتتى. ئۇچراشماس ياۋلار ئۆزئارا يارىشىپ قالدى. كۆرۈنمەس ياۋلارنىڭ ئۆچمەنلىكى پەسەيدى. ياراتقۇچى خۇدا ھەممىنى ئۆزى ياراتتى. ياراتتى-دە، تەرتىپكە سالدى، بىر-بىرىگە مۇۋاپىقلاشتۇردى. بۇنىڭدىن كېيىن ئەمدى ئىنسان ھەققىدە سۆزلىدىم. ئۇنىڭ قەدىر-قىممىتى بىلىم، ئەقىل-پاراسەت بىلەن بولىدۇ. ئېرپان ئېلېكترون شىركىتى تۈرلۈك لۇغەتلەرنى چىقىرىپ، تىل بايلىقىڭىزنى ئاشۇرۇپلا قالماي، بۇ خىل ئەسەرلەر بىلەن ئادەم بولۇشنىڭ ئېپىنى ئۆگىتىپ، دىل بايلىقىڭىزنىمۇ ئاۋۇندۇرماقچى.